سنڌ جي ٻين شهرن جيان ٺٽي ۾ به هندو برادري پاران هولي جو ڏڻ جوش ۽ جذبي سان ملهايو ويو. وڌيڪ تفصيل محبوب بروهي جي هن رپورٽ ۾. جي ناظرين ڏيهه توڙي پرڏيهه ۾ اڄ هولي جو ڏهاڙو جيڪو ملهائجي رهيو آهي هولي جي تهوار جيڪي خوشين وارو ڏينهن اهو جتي پوري ملڪ ۾ سڄي سنڌ ۾ ملهائجي رهيو آهي اتي ٺٽي ۾ به هولي جا جيڪي آهن رنگ آهن اهي نکرجي پيا آهن ٺٽي جي ڀرسان شاهجهان سٽي ۾ شاندار نوجوانن جي پاران هولي جي تقريب منعقد ڪئي وئي آهي اچو ته نوجوانن سان ڳالهه ٻولهه ڪريون ته اهي اڄوڪي هولي جي ڏينهن کي ڪيئن پيا ڏسن. تمام گهڻو مزو اچي رهيو آهي ۽ ننڍا ٻار وڏا ان کان علاوه اسان جا مسلمان جيڪي ڀائر آهن اهي به اسان سان ان رنگ ۾ رنگيل آهن سڀ کان پهرين اهو آهي جو رنگ جو ڪو به مذهب ڪونه هوندو آهي ۽ اهو اڄ ٺٽي جي اسان جي دوستن اسان کي اهو پروف ڪري ڏيکاريو آهي ته اڄ به اسين هتي امن، ڀائيچاري، پيار ۽ محبت سان رهون پيا. رنگ سڀ رنگ هوندا آهن، خوشين جا رنگ هوندا آهن شامل، جنهن ۾ اسان هر مذهب وارا هندو توڙي مسلمان سڀ گڏجي ملهائيندا آهيون هر سال ۽ اڄ ته تمام ڀرپور نموني ملهائي رهيا آهيون اسان کي تمام گهڻي خوشي آهي ته هن ۾ ڪو به مذهب ڪو به نسل ڪو به ڪا به شيء جي ڪا به شيء جي الڳ ناهي هر شيء هڪ گڏ آهيون. هڪڙي ئي رنگن ۾ رنگين سڀ آهيون خبر به ڪونهي ڪير آهيون تمام گهڻي خوشي ٿي رهي آهي اسان کي اڄ. پهرين ته اسان جي ديوالي هوندي آهي ان کان گڏوگڏ اسان جي هولي هوندي آهي اهي اسان جي ٻه عيديون آهن وڏيون جو اسين تمام خوشي سان رنگو دوستن سان يارن سان سڀني سان ملهائيندا آهيون ڀئي اسان کي ڪڏهن محسوس ڪونه ٿيندو آهي اسين ڪٿي آهيون اسين معنيٰ اڄ به سڀ ڀائر آهيون دوست آهيون سڀ هڪ جهڙا آهيون. تمام خوشي ٿي آهي ته جيڪو دوست اسان جا مسلم آهن انهن به شرڪت ڪئي آهي ۽ اهي هڪڙو ثابتي ڏني وئي آهي ته اسان ۾ ڪو فرق ڪونهي اسين پاڪستان ۾ رهندڙ سڀ هڪ آهيون ۽ امن سان رهون ٿا. ته تمام گهڻي خوشي آهي ۽ ٿورائتا آهيون سڀني دوستن جا. تمام خوشي ٿئي پئي ڇو ته هندو ۽ مسلم ڪميونٽي هزارن سالن کان سنڌ ڌرتي تي هر خوشي گڏ ملهائيندا اچن پيا ۽ انشاء الله مستقبل ۾ به گڏ ملهائيندا رهندا ڇو ته جيڪي مسلمانن جون پنهنجون عيدون آهن اهي به هندو برادرن سان گڏ ملهائيندا آهن ته اسان جو به فرض آهي ته اسين به انهن جي خوشين ۾ خوش ٿيون انهن سان سيليبريٽ ڪريون ۽ اڄ انهي سلسلي ۾ اسان هتي سڀ گڏ نوجوان گڏ ٿيا آهيون انهن جي خوشي ۾ شريڪ ٿيڻ جي لاء. هڪ ٻين کي رنگ هڻي جيڪو هڪڙي خوشي سيليبريٽ ڪندا آهيون جيئن اسان جون عيدون اينديون آهن تيئن هنن جي هڪڙي عيد آهي جنهن ۾ اسان هڪڙي پاسي رکي پنهنجا مذهب هڪڙي پاسي رکي ڪري اسان هنن جي خوشي ۾ شامل ٿيا آهيون اسان صرف واضح طور پيغام ڏيڻ چاهيون ٿا جتي مسلمان رهن ٿا جتي هندو رهن ٿا پاڻ ۾ ڀائيچارو رکي رکن ٿا هتي جيڪي مائنرٽيز جا جيڪي حق آهن اسان انهن کي فل فور ڏيون ٿا اسان انهن ۾ ڪو به جيڪو سو رحم و بدل نٿا رکون ۽ اسين انهن سان گڏ انسانيت جي ناتي جيڪو سو اسين انهن سان گڏ آهيون ۽ انشاء الله هر قدم تي مائنرٽيز جي جتي به قدم تي هوندو ان سان اول قدم تي اسين بيٺل هونداسين. هي هولي جو تهوار هي هندو برادري جو هوندو آهي اڄ پهريون دفعو ٺٽي ۾ فارما جا دوست ۽ جيڪي اسان جا مسلمان ڀائر آهن اهي انهن جي خوشين ۾ شريڪ ٿيا آهن. يقينن چوندا آهن ته هر ڪنهن جي خوشي جي ۾ شريڪ ٿيڻ گهرجي اسان پنهنجي فارما جا جيڪي به دوست آهن اهي سڀ ان ۾ شريڪ ٿيا آهن اهي انهن جون خوشيون آهن اسان انهن کي مبارڪباد پيش ڪيون ٿا. هولي جون کوڙ ساريون واڌايون ڏيان ٿو سر هي تهوار ۽ هيء جيڪا سا رسمون ته هڪڙو محبت کي ڳنڍڻ لاء هونديون آهن جن ۾ هيء به دوست جڏهن اسان جون وڏا ننڍا ڏينهن ٿيندا آهن ته ان ۾ اسان جي شموليت ڪندا آهن هر وقت ۽ اسان کي پنهنجي دل سان آجا ڪندا آهن سر اسان جو به اتي اخلاقي فرض ٿو ٿئي ته پاڻ به وڌي انهن کي گلي پنهنجي لڳايون ۽ هنن کي اڪيلائي جو نه احساس ٿيڻ کپي هر قدم تي اسين انهن سان گڏ بيٺل آهيون. ڪو پاڻ ڪو سٺو ڪاريه ڪندا آهيون ڪو سٺو ڪم ڪندا آهيون ته ان جي لاء اسين ڪا نه ڪا شيء جو ڀڃيندا آهيون جيڪي پراڻي دور ۾ ان کي مٽڪو ڀڃيندا هئا ڪنهن سٺي ڪم ڪرڻ جي لاء ته اهو ئي ڪانسيپٽ اسين اڄ تائين کڻي پيا اچون ته اسين سٺو ڪم ڪريون پيا ته اسين ڪا نه ڪا شيء ڀڃون اڳ پهرين چوندا هئا گلاس يا ڪانچ ڀڃيندا هئا ان کان پوء جي سسٽم چينج ٿيو ته انهن مٽڪو ڀڃڻ شروع ڪيو ته اهي شيء کي اسين ان پرمپرا کي اڄ ڏينهن تائين کڻي اچون پيا. سڄي سنڌ جيان ٺٽي ۾ به هولي جو ڏينهن ڏهاڙو جيڪو هولي جو ڏڻ آهي اهو ڀرپور نموني سان ملهائجي رهيو آهي. ڪئميرا مين علي محمد جوکيو سان گڏ Mehboob Brohi K T News Thatta. ناظرين ٺري ميرواهه ويجهو